كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى بايانات ئېلان قىلىپ، ب د ت كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنى ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى ئىز قوغلاپ تەكشۈرۈشكە چاقىرغان. ئۇلار 31-ئاۋغۇست كۈنى ئېلان قىلغان باياناتىدا مۇنداق دېگەن: خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ شىنجاڭدىكى تېررورلۇققا قارشى تۇرۇش سىياسىتىنى داۋاملاشتۇرۇش ھەققىدە قىلغان سۆزى رايوندىكى ئىنسانىيەتكە قارشى جىنايەتنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. بىر يىل ئىلگىرى، يەنى 2022-يىلى 8-ئاينىڭ 31-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارلىقى دوكلات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قاراتقان زۇلۇمىنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرۈشى مۇمكىنلىكىنى ئوتتۇرىغا قويغان. خەلقئارا مەجبۇرىي غايىب قىلىۋېتىلگەنلەرنى خاتىرىلەش كۈنىدە ئۇيغۇر ھەرىكىتى شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان ئۇيغۇر قىرغىنچىلىقى ۋە مەجبۇرىي غايىب قىلىۋېتىلگەنلەر ئۈچۈن ئادالەت تەلەپ قىلدى. بىر كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىش قىلمىشىدىن ئېشىپ، ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرگەن مەجبۇرىي غايىب قىلىۋېتىش جىنايىتىگە دىققەت تارتىش ئۈچۈن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي مەجلىسى 2010-يىلى بىر قارار ماقۇللاپ، ھەر يىلى 30-ئاۋغۇستنى خەلقئارا مەجبۇرىي غايىب قىلىۋېتىشنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغانلار كۈنى دەپ ئېلان قىلغان. ئۇيغۇر ھەرىكىتى بۇ مۇناسىۋەت بىلەن ئېلان قىلغان باياناتىدا، شەرقىي تۈركىستاندا ج ك پ ھاكىمىيىتى تەرىپىدىن مەجبۇرىي غايىب قىلىنغان ئۇيغۇرلارنى ئەسلىدى ۋە ئادالەت تەلەپ قىلدى. مالايسىيا، ھىندونېزىيە، فىلىپپىن ۋە ۋيېتنام خىتاينىڭ يېڭى خەرىتىسىگە ئىنكاس قايتۇرۇپ، تالاش-تارتىشتىكى رايونلارنى ئۆزىنىڭ زېمىنى قىلىپ كۆرسەتكەنلىكىگە نارازىلىق بىلدۈردى. 8-ئاينىڭ 28-كۈنى خىتاي تەبىئىي بايلىق مىنىستىرلىكى ئېلان قىلغان خەرىتىدە جەنۇبىي دېڭىزىدىكى مالايسىيا، ۋيېتنام، فىلىپپىن ۋە برۇنېي بىلەن ئىگىلىك ھوقۇق تالاش-تارتىشى بولغان رايونلار بىلەن بىرگە، ھىندىستاننىڭ بەزى جايلىرىنىمۇ ئۆزىنىڭ قىلىپ كۆرسەتكەن. خىتاي ئىقتىسادىنىڭ ناچار مۇساپىسى پاي بازىرىدىمۇ ئىپادىلەندى. دائىرىلەر مەبلەغ سالغۇچىلارنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن بىر قاتار تەدبىرلەرنى قوللانغاندىن كېيىن، خىتاي پاي چېكى يەنە بىر ھەپتە يۇقىرى ئۆرلىدى. ئەمما پايدىنىڭ كۆپىنچىسى ئاخىرىدا چەت ئەل مەبلىغىنىڭ چېكىنىشىنىڭ ئېشىشىغا ئەگىشىپ يوقاپ كەتتى. بلومبېرگنىڭ كۆرسىتىشىچە، بۇ خىتاينىڭ تەدبىرلىرىنىڭ ئېشىۋاتقان ئەندىشىلەرنى يوقىتىشتىن خېلىلا يىراق ئىكەنلىكىنىڭ ئالامىتى ئىكەن. قىرغىزىستان مەدەنىيەت، ئۇچۇر، تەنتەربىيە ۋە ياشلار سىياسىتى مىنىستىرلىقى خىتاينىڭ تىك توك دېتالىنىڭ بۇ دۆلەتتە ئىشلىتىلىشىنى چەكلەشنى قارار قىلدى. مىنىستىرلىقنىڭ 30-ئاۋغۇست ئېلان قىلغان باياناتىدا، بۇ ئەپنىڭ بالىلارنىڭ روھىي يېتىلىشى ۋە ساغلاملىقىغا پاسسىپ تەسىر كۆرسىتىدىغانلىقى كۆرسىتىلدى. بۇنىڭدىن باشقا يەنە بۇ ھەقتە خەلقتىن نۇرغۇن شىكايەت كەلگەنلىكى بىلدۈرۈلدى. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھاۋا تەۋەلىكىدە خىتايغا تەۋە 32 ئۇرۇش ئايروپىلانى ۋە بەش ھەربىي پاراخوتنىڭ بايقالغانلىقىنى خەۋەر قىلدى. مىنىستىرلىكنىڭ ئىجتىمائىي ئالاقە تور بېكىتى ئېكستا ئېلان قىلغان باياناتىدا، 32 ئايروپىلاننىڭ 12سىنىڭ تەيۋەننىڭ بوغۇزىدىكى ھاۋا ۋە دېڭىز لىنىيەسىنى كېسىپ ئۆتۈپ، تەيۋەننىڭ ھاۋا مۇداپىئە پەرقلەندۈرۈش رايونىغا كىرگەنلىكى بىلدۈرۈلدى.